فرمائن ٿا ان جي ڪري ته دنيا جو دستور ٿيندو آهي جنهن گهر ۾ خوشي ٿيندي آهي پوء گهوٽ هوندو آهي ان کي هار سينگار ڪرائي سيج تي ويهاريندا آهن ماشاء الله سڀني کي پسند ايندو آهي سڀ ڪو سبحان الله چوندو آهي گهوٽ سائين ڀلو آهي پٽڪو واهه جو ٿو ٺهيس ڪپڙا به ڀلا ٿا ٺهنس سڀ ڪو تعريف ڪندو آ. مٽ مائٽ پنهنجا پراوا سڀ ايندا سڀ تعريف ڪندا. انهي مهل بعد ۾ پنهنجي منهن به تبصرا ڪندا. پاڻ فرمائن ٿا ته امت جي لاء خوشيء جو موقعو آيو، شادي ڪنهن جي ٿئي گهوٽ ڪو ٿئي. پر حضور جي حق ۾ معراج کان وڌيڪ ٻي ڪا خوشي ڪانهي. سبحان الله. ڇو ته الله جي ديدار جي لاء مٿي پيو وڃي. سبحان الله. ٻين کي ٿئي خواب ۾، اسان جي نبيء کي سجاڳ ۾. سبحان الله. ٻين کي ٿئي مڪاشفي ۾، پر اسان جي نبيء کي هن ظاهري اکين سان الله جو ديدار. سائين جڏهن ويا پئي ته خوشي جو مقام هو، جڏهن حضور تيار ٿي براق تي سوار ٿيا ته ٽائيم هو رات جو. مڃڻ وارا ٿورا سي به آرامي. اڪثريت مڪي ۾ نه مڃڻ وارن جي. هاڻي سائين جڏهن سوار ٿي براق تي هليا ته سرڪار جي سينگار کي ڏسي ڪير سبحان الله چوي. سبحان الله. مڃڻ وارا سي به ٿورا، سي به آرام ۾ هن، ڇو ته رات جو ٽيم آ. نه مڃڻ وارن جي اڪثريت هاڻي براق تي جڏهن مصطفيٰ دستار مبارڪ ٻڌي ڪري سوار ٿيا، گهوٽ جڏهن ڪنوار سان ملڻ جي لاء شاديون ٿينديون هن، ماڻهن کي ڏيکارڻ جي لاء ڇا ڇا هار سينگار ڪندا هن، پر هتي موقعو آ ملاقات جو. جنهن رب جو ديدار موسيٰ ڪليم الله گهريو پر الله فرمايو هو لن تراني موسيٰ تون مون کي نه ٿو ڏسي سگهين جڏهن سرڪار کي الله جبريل عرض ڪرڻ آيو يا رسول الله الله اوهان جي ملاقات جي لاء مشتاق آ جڏهن حضور براق تي سوار ٿيا ته ان وقت ۾ مصطفيٰ جي سينگار جو ڪهڙو انداز هوندو. ٻڏائي چوي ٿو صورت ساڙ ڄام جي، جي ڏسو جي ڏيون سک نه سمهو ڪڏهين، ور پاسا ڏيئي پو مون کان اڳي ئي سڀ گهڻا کڻي گهڙي پئون. تو يار ڏٺو ئي ڪونهي ڪو، تڏهن رات جو ننڊون پيو ڪرين، ستو پيو آ ڇو ته تو جهلڪ نه ڏٺي آ. جن سيڪنڊ جي جهلڪ ڏٺي انهن کان وڃي پڇ. راتيون روئندي به گذارين ٿا، قيام رڪوع ۾ به گذارين ٿا، ذڪر فڪر ۾ به گذارين ٿا، روئي ڪري رات گذاريندا آهن. پيسي روزي وارا فرمائن ٿا رات جو ماڪ پوندي آ، صبح جو توهان ويندؤ فصلن تي، زمينن تي، جتي وڻن ٽڻن تي ماڪ جو پاڻي توهان ڏسندا آهيو، پاڻ فرمائن ٿا ماڻهو ان کي ماڪ سمجهن ٿا، پر حقيق ۾ اهو عاشقن جي روئڻ جو انهن جي اکين مان جيڪي ڳوڙها وهي هليا آهن، انهن دنيا کي تر ڪري ڇڏيو آ. اهي عاشق جيڪي الله جا به آهن ته مديني واري جي ذات جا به آهن. سبحان الله. حضور جو حسن ڇا هوندو؟ نبي ڪريم عليه السلام سوار ٿي براق تي هليا، پنهنجا مڃڻ وارا ٿورا سي به ستل آهن. الله فرمايو، محبوب! هاڻي ٻيو ڪير ان موقعي تي تنهنجي لاء سبحان چوي نه چوي، براق تي چڙهي محبوب سوار تون ٿي، سفر تون ڪر. مان قرآن ۾ رب فرمائي ٿو ڇڏيان، سبحان الذي اسريٰ بعبده الله جي ذات پاڪ آ جنهن اهڙي خاص ٻانهي محمد کي هي سير ڪرايو. سبحان الله نعره ولايت.